سلام كما يتصنحوا كبرات تخطاتلتنا الزبايتنا ميديا أيون نزا ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا متينا لنا وانا وزخونو زيناتاتنا بقوانا نخبص حكم حدش زخونكم سابسكرايب مقبارا يترسعوا شير لايك بمقبار وان كتتبابعنا بخبرونا عدم مقالة زتجمرة سقومتن ملس بالسقنان جنرال ودور دقلع عواج كوينات حوحات هزوست ازازنا محللافهم دبوب جنبارنا بسرعة متقعة مئتاوم معراب تقراي زتجمرة مبرقة وسقومتي سنبت وررت حايلتات معراب سراويت السودان عبي عوات محفاسو وفرع عساب كأواج مخانو زترخبا مشتراو حبريتم كينات إيران أمريكان زملكات زوز حبريتا كبراتنا نايزي أمان نايكالوتن بركز ولو معبارتاتن كنا كافلوكم منا كتكتاتلنا بخبرنا عدمكم قاب معراب تقراي استرخب حبريتا كم زقلصون اب معراب تقراي زركب ورارتنا إيدام يرخبو كم زلوتا قليصون الزما بمعراب تقراي زركبون تلاخت بالصقنا اوروما زخونون صنفني حيلتات امحرا يتكززب زبل شو مزتوهبو من تخون اب لعلنا براي معراب تقراي زخون حزب تقراي تاريخي ارا زي بلا قفعتات كفصمو كم زصنحو زفلت ايوم ازام صنفني حيلتات امحرا نولقاو طقما منبر زوكلوا بهير كم زيلا زفلت انتخون والقايت وي موتيلام نفكروا كم زصنحو زغلص فلفلاتنا حججن ابتا زف حروا دفع زل علما ودقاسي دقسو كم زلو ايو زغلق زلام قاب معراب تقراي استرخبت وسخ حبريتا كم زقلص وانا وقع اول قايتنا تخايد كم زخونن ارم 33 ارم 35 يساتفا كم زلوان تحبيرهم إذا كم زيلن هالوا إتي بتاكزا زول حيل بالسجن ون متقعت كخفة لمخانو سلازفلات مفراس كم زركاب تحبيرم بتجنبار سراويت إيرترا وانت سالفو كم زلوز جلس أفلفلاتنا إيرترا مدحان تاريخ واقات أم كم زخونا دا تجلس أي ركاب قاف الفلاتارات كيلو استرخب حبريتا كم زحبرو بالسجن برعلى إيرترا ون كوينات أواجنا أواجاب مدلاو كم زركاب قليس أمان لون حزب إثيوبيا بقونا نخصلف مملاس ودا بزبل وفرت رح كم زخانا زترد سرعات بالسجن حزب إثيوبيا ودا عسبنا مملاس زمات زبل أواجنا أواجاب مدلاو كم زركاب ندا تجلس أي ركاب أبي أحمد أبز سومن زي أب مدرخ قريب ودا مونا نايجدن كم زخانا زسمر اللون تخون جنرال برهانو جلاون إثيوبيا ونانيت ودبنا مخان كم زتدالوت قليص على يخون بربز حتى انت جن بالسجنا بالعلى تجراي كايدون زحسبات أورنات حزب إثيوبيا وقنو خسلف دلي ينبر أبز حجوان مس إيرترا خالد أورنات ناي مخفاض عام كم زي بلون دا تقلص أي ركاب بالسجنا مس فانو مس سراويت أورومو نتصنة جنبار مس حيلتات بيشانغل مس حيلتات صوماليا مس حيلتات غامبيلا مس السودان عوق زركاب انتخون حج دما توساخ مس سراويت تجراين إيرتران موقع كام زخبدون دا تقلص أي ركاب عفار استرخبت كل زينا كم زحبر دما سراويت بالسجنا بجنبار بوريزالو سراويت تأزاز تتصبي زبل تأزاز كم زحبت حبيرون كابزبت وساخ وان عباسمران برحلن زلو ناي درون 24 ساعات نقحات كوينا من خصبيو كم زتناغرم تاقليص علام فلفلات كم زحبر وجنبار بوري ميدا سلا زخانه بالسجنا حيل درون اسلف ودب عصب كقصاصرا كم زدلي يገልጽም إذا كم زيلن هالوا بالسجنا بزتفلالي جنبارة دو تجراي متقعته كم زخفته تحبيرو جنرال صارقنا عفار امريحيو بانفت إربيتن تونسان متقعتنا خفت إزاز محابهم كتصبصب زصنحان تخون حجر ما بخلتي أم جنبارات وقع كم زتجمران سراويت تجراي وناي مكلخال سقومتي وسد كم زلون حج استرخبه سبر زينا يجلس كابزبت وساخي أبزت فلالي جزءات أمحرا وقنا تخيلو كم زخونون زقلص فلفلاتنا بفلاي بجنبارا برجلن سقوط أن زكير زلا وق كبير كم زخونا نابد على سراويت بالسجنا كبير كسراي يبصح كم زلون إتيني وسط بهالميديا صبصيبان حجي استرقب حبريتا كم زقلص أو جنرال ودوردا قبل على تجراي كل عواج كينات كم زأوجة تحبيرون اتياب مقاله يخون أو كالوت كتماتات تجراي زركب محاور بالسجنا أنا مفتح وفري كاير كم زلا زحبرو فلفلاتنا اتذكر زلا وفرن بالسجنا أوروما كم زج أنا وان ملسن مهابي دالا كم زلون زترخب مشترا حبريتا يرد جنرال ودوردان تولد عن بابانا وننتخونا بالسجنا مصوعتها كم زقربون دا تجلس أي ركاب محاور جنرال ودوردا بالسجنا بوت هدرا وسقمتي أو قروا معالتات ناب مقالة كأتون تزيك إلون أو ملء تجراي زلا محاورونا بيت مؤسرة كم زأتون توفرون كم زتجمران كم زت أنكون زترخب حبريتا يرد
ህጹጽ ግዜ ኣዋጅ ንምእዋጅ ኣብ ምድላው ከም ትርከብ ዝንገረላ ዘሎ ትግራይ ድሕሪ ሕጂ ተላእኽቲ ብልጽግና ኣብ ትግራይ ኮይኖም ዝዕድረሉ ግዜ ከም ዘብቅዐ እንዳተገለጸ ይርከብ። እዚ ከምዚ ኢለን ሃለወ ሕወሓት ኣድላይ ዝተባሃለ ምምዕርራያት እናገበረት ከም ትርከብ ተሓቢሮ ነባር መንግስቲ ትግራይ ብምምላስ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ግዝኣት ትግራይ ንምምላስን ተመዛባላይ ናብ መረበቱ ንምምላስን ቃል ዝኣተወት ሕወሓት ዝኣተወቶ ቃል ንምፍጻም ህጹጽ ትእዛዝ ከም ዝሃበት ተፈሊጡ ኣሎ። ነዚ ስዒቡ ድማ ኣብ ከተማታት ትግራይ ዝተተኸላ ጸረ ድሮናት ልዕል ክትትል ክግበረለንን ኦፕሬተራት ኣብ ተጠንቀቕ ክኾነን ኣብ ካድረታት ኣመራርሓ ካድረታት ኣብ ልምዓት ጉጅለ ወዘተ ዘሎ መሓወር ክፍተሽን ምምዕራያት ክግበረሎን ትእዛዝ ከም ዝተወሃበ ዝሓበሩ ፍልፍላትና ብሓፈሻ ድማ መንግስቲ ትግራይ ንምጥንኻር ክውሰዱ ዝግብኦም ህጹጽ ስጉምትታት ብዝምልከት 20 ገጽ መምርሒ ከም ዝተለኣኸን በቲ መምርሒ መሰረት ይስራሕ ከም ዘሎን ተፈሊጡ ስለዚ ድማ ሕወሓት ድምፃ እንተጥፍአት እኳ ክሰርሑ ዝግብኦም ስራሕቲ ኣብ ምጽፋፍ ስለትርከብ ኣብ ቀረባ እዋናት ዝነበሩ ንዃላት ሓቲማ ሕቶ ህዝቢ ትግራይ ንምምላስ ትሰርሕ ከም ዘላ ዝተረኸበ ሓበሬታ ይረድም። ሕጂ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ሰራዊት ሱዳን ዓብዪ ዓወት ከም ዘመዝገበ ተሓቢሮም ሰራዊት ሱዳን ኣብ ግዝኣታት ብሎ ናይል ሰፊሕ ዓወት ከም ዘመዝገበ ኣፍሊጦም ወተሃደራዊ ምንጭታት ሱዳን ከም ዘረጋገጸዎ ሰራዊት ሱዳን ኣብ ደቡባት ኢትዮጵያ ዞባ ብሎ ናይል ዝርከቡ ክልተ ዓበይቲ ናይ ቀረብ ቦታታት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ብዓወት ኣዕንዩ ከምኡ'ውን ኣዝዩ ስትራቴጂካዊ መስመር ዝኾነ ቦታ ኣል ከይሊ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ከም ዘእተዎ ተሓቢሮም ሰራዊት ሱዳን ብቪድዮ ዝተሓገዘ ሓበሬታ እውን ዘርጊሑ ከም ዝርከብ ዝገለጸ ፍልፍላትና ኣብ ዳርፎርን ንሰራዊት ህጹጽ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳን ንምድምሳስ እውን ወፍረ ከም ዝጀመረ ተሓቢሮም ኣብ ማእኸላይ ምብራቕ ዘሎ ጎንፂ ናብ ዳግማይ ኩናት ዘምርሐሉ ዕድል ሰፊሕ ከም ዝኾነን እንዳተገለጸ ይርከብ። ኣብ ጊዜያዊ ደው ምባል ጦርነት ኣሜሪካ ኣብ ወሽመጥ ዓረብ ዝርከቡ ዝዓነዋ ኣጽዋራታ ንምትካእ ከም ዝተጠቐመትሉን ሃገራት ወሽመጥ ዓሰብ እውን መከላኸሊ ኣጽዋራታ ንምሽማት ከም ዝተጠቐማሉን ተገሊጾም ኢራን ብወገና ዝጎደልዋ ኣጽዋር ኣብ መምላእን ምስ ቻይና ፓኪስታንን ሩስያን ዲፕሎማሲ ብምግባርን ዓብዪ ስራሕ ከም ዝሰርሐት ተፈሊጡ ኣሜሪካን እስራኤልን ብኢራን ዝበፅሖም ስዕረት ምቕባል ከም ዘይደልዮን ምስ ኢራን ጦርነት ክቕጽሉ ከም ዝደልዮን ዝገለጹ ተንተንቲ ይኹን እምበር ድሕሪ ሕጂ ምስ ኢራን ገጢሞም ናብ ዓወት ዘምርሑሉ ዕድል ጸቢብ ከም ዝኾነን ዝኸፍአ ሽንፈት ከም ዘጋጠሞምን ፍሉጣት ተንተንቲ ፖለቲካ እናገለጸ ይርከቦም። ሰበስልጣናት ኣሜሪካ ኢራን ዘይተሸነፈትሉ ምኽንያት ሩስያን ቻይናን ብሳትላይትን ብኣጽዋርን ይሕግዝኣ ስለ ዘለዋ እዩ ዝብል እምነት ከም ዘለዎምን ኢራን ወተሃደራዊ ማዕስከራት ኣሜሪካ ክትዕኑ ዝኽኣለት እውን ብሳትላይት ቻይና ተጠቒማ ከም ዝኾነትን ሰበስልጣን ኣሜሪካ ከም ዘረጋገጹ ተሓቢሮም ሕጂ ድማ ኢራን ካብ ሩስያ ሓደሽቲ ኣጽዋራት ስለ ዝሸመተትን ዝነበራ ነዃል ስለ ዝሸፈነትን ወተሃደራዊ ዓቕማ ከም ዘጠናኸረት እናተጸብጸበ ይርከብ። ስለዚ ድማ ኣሜሪካ ብኹናት ኢራን ምኽንያት ብዙሕ ከም ዝሰኣነትን ሓይሊ ሚዛን ዓለምን ኣሰላልፊ ሓያላት ሃገራት እውን ይቕየር ከም ዘሎን እንዳተገለጸ ይርከብ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም